دریا چناب دے وچ سیلابی صورتحال موجود ہے۔ ݙوجھے نمبر تے دریا ستلج 2025 دا ٻہوں وݙا سیلاب گزریا ہے۔ ہیں ٹائم تے آ دے وچ تک کیا انتظامات کیتے ویندے پئے ہن؟ 2026 دے وچ کیا خطرہ موجود ہے دریا ستلج دے وچ سیلابی صورتحال؟ جناب، دریا ستلج دی جیڑھی حالی خبر آندی پئی، حالی تے اچھی خبر آندی پئی۔ دریا ستلج دے وچ کوئی ایسی خطرناک اپڈیٹ کونی آئی جناب۔ تہاکوں پتہ کہ جیڑھا دریا ساݙے کول 2025 دے وچ جیڑھا ساݙے کول سیلاب آیا ہئی، او ساݙے کول اتھے بڑے تباہ کاریاں مچا ڳیا ہئی۔ تساں میرے نال تساں موجود ہیوے، میں تہاکوں اپݨے علاقے دے وچ کھڑا، ساݙے کول اتنے اتنے نقصان تھئے ہن، حالی تک کسان دی کمر سدھی کونی تھئی، کیونکہ اس ٹائم ساݙے کول مکیاں وی ہن، ساݙے کول تل وی موجود ہن، ساݙے کول اس ٹائم جیڑھیاں ہن فصلاں ہن، او فل عروج تے ہن، جیڑھیاں او بالکل سیلاب دی زد اچ آ ڳئیاں ہن۔ ساݙے کول حالی تک وی ایسے ایسے گڑھے موجود ہن۔ میں تہاݙے کول اپݨے علاقے دے وچ کھڑا، میرا کیمرہ مین ݙکھیسی کہ اے گڑھا پئے جناب، اے موضع جندو شاہ چکری سیال دے وچ اے جیڑھا گڑھا پئے جناب، اے اس ٹائم ایکڑ توں زیادہ پیا وے۔ ایندے اچ اساں کوشش کیتی ہے کہ اساں اینکوں گڑھے دے پورݨ دی کوشش فل پرجوش کیتی ہے، کیونکہ میرے نال مدرسہ ہے، نال سکول ہے، اتھوں ساری چپاری آمد رفت تھیندی ہے۔ میرا کیمرہ مین تھوڑی جہی ایݙے کر تے ݙکھیسی، اے ݙیکھو نا، اے روڈ ہے، اے وی روڈ تھی ڳیا، اے ساری چپاری تے ہر بندہ آندا ویندا ہے۔ چھوٹے چھوٹے بچے ہن ساݙے کول، سکول پڑھدے ہن، مدرسے چ ویندے ہن، اوندے واسطے بڑی مشکلات پیدا تھیندی ہے۔ رات دا کوئی مسافر آندا اتھے، اساں ڈھینگریاں لا رکھیاں ہن کہ کوئی مسافر اس گڑھے چ ڈھے نہ پوے۔ اے گڑھے چ سوما نکلا کھڑا ہے، پاݨی اتنا ہے کہ اساں ایندے چ 1500 توں 2000 ٹرالی پوائی، پتہ ہی کائنی لڳا۔ تہاکوں پتہ ہے اڳے کسان دی کمر جیڑھی ہے پہلے سدھی کونی، اڳے او اتنا نقصان تھی ڳئے، ول نقصان ہووݨ دے باوجود ساری فصلاں دے وچ اتنی ریت آ ڳئی ہے، اساں 500، 700، 1000 روپے بھر تے ہک ہک ٹرالی نال اساں ریت کڈھوائی ہے۔ ول جیڑھے اے گڑھے ہن، اے اساں انہاں کوں پورنے پے ڳئے۔ ہݨ ساݙے کول اساں کوشش کیتی ہے کہ علاقے والے رل تے جیڑھے انہاں دے پیراں دی زمین ہے، بھائی وسیم شاہ صاحب دی، انہاں دی زمین، انہاں فل کوشش کیتی کہ ایکوں پوروں۔ 1500 ٹرالی سٹݨ دے باوجود وی اس گڑھے کوں کوئی اثر وی کائنی جناب۔ میں خود اپݨے اعلیٰ حکام کوں، انہاں تک ہک اپیل کریساں کہ جناب، اے ساݙی ویسے اپݨی کمر سدھی نہیں تھیندی پئی، لیکن اس گڑھے کوں پورݨ دی کوشش فل کریسوں جناب، کیونکہ اے رستہ ہے جناب۔ اپیل کرینے جناب مریم نواز کوں، جتھے جتھے جناب اداراں تک میری ویڈیو پہنچدی پئی ہے، انہاں کوں ہک چھوٹی جہی اپیل کریسوں، کیونکہ اے رستہ ہے۔ اگر رستہ نہ ہوندا نا، ول تاں چلو کم چلدا پیا ہئی۔ اے رستہ ہے، اے رستہ ساݙا کروڑ پکے کوں ملیندا وے، قادر پور کوں ملیندا وے۔ اے مین رستہ وے، خیر پور ٹامیوالی دا مین رستہ وے۔ اے 24 گھنٹے اتھے آمد رفت ہوندی ہے۔ کوئی ایسے لوگ وی آندن، نویں بندے آندن، جیڑھے ویلے انہاں کوں اس روڈ دا کائنی پتہ ہوندا، او سدھا آ تے جیڑھے ڈھینگری اچ آ وڄدن، اس ویلے انہاں کوں پتہ لڳدا کہ اتھے جناب اے ٹو ہے۔ باقی میں جتھے جتھے میری آواز پہنچدی پئی ہے جناب، میں انہاں کوں اپیل کریساں جناب، ہک جیڑھے ساݙے کول نقصانات چھوٹے موٹے تھئے پئن، جیڑھے اے چھوٹے موٹے تے نہیں آکھدے، وݙے نقصان آہدے ہیں۔ ہک اے گڑھا پئے، ہک اڳاں پئے، انہاں کوں جناب ایہا کجھ تھی سڳے، جتنا تھی سڳے نا، انہاں کوں پروایا ونڄے جناب۔ چلو بھئی جیڑھے راہ گیر ہن جناب، انہاں واسطے آسانیاں پیدا تھین۔